हजरत ने बचा दो औलाद माला गीता फरमा दे सबसे औला हूं जिदा जिदा नबी उच्चा बोले सबसे औला होर उच्चा बोले सबसे औला और सबसे वाला हमारा नबी अल्लाह ने कुरान ने भी फरमाया परवरदिगार ने फरमाया अल्लाह भी औला परवरदिगार ने फरमाया नबी औला आला हजरत नबी औला का तर्जमा किया कि आप ही फरमा दे सबसे औला आला हमारा नबी और सबसे बाला हमारा नबी हजरत गफाद ने बरेलवी ने कुरान का तर्जमा फरमाया फरमाया जिदी आदम शफीउल्लाह ने उज नूर नबीउल्लाह ने उज इब्राहिम खलीलुल्लाह ने उज ते इस्माइल ज़बीहुल्लाह ने उज दाऊद खलीफतुल्लाह ने उज सुलेमान नबीउल्लाह ने उज मूसा कलीमुल्लाह ने उज हजरत ईसा रूहुल्लाह ने पर जद तेरे मेरे नबी की वारी आई सबसे ओ सबसे बाला हमारा नबी आला हजरत ने कलम तोड़ दिता आप परमा ने मुल के कोने में अंबिया ताजदा मुल के को और ताजदार रोकाया हमारा नबी ताजदार रोकाया हमारा नबी अल्लाह के कुरान ने भी फरमाया नबी औला हजरत ने भी फरमाया सबसे औला नौजवानों की तेरा ते मेरा नबी औला अल्लाह ने रिजा फरमाया दिल का रसूल फतवल दिल हो कल्लम अल्लाह वरबादहु दरजात परवरदिगार ने फरमाया रसूलों की जमात बाद नबियों नु मैं बाद नबी फरमाइया ने जो मेराज की रात आई 1,24,000 नबी खड़े ने कौन वाली जो मस्जिद अक्सा के अंदर गए जिबरील अमीन अदान पड़ी अर्ज की दिया लाल इतने सारे नबी ने किनू मैं मुसले ते खड़ा कर देवा अल्लाह फरमा जिबरील जेड़ा सारे जो सोना लग जाई उन्हों मुसले ते खड़ा कर दे जिबरील ने तेरे मेरे नबी का दामन फड़िया मुसले ते खड़ा कर किसे नबी ने दराज नहीं किया किसे नहीं आख्या या अल्लाह असि भी नबी आए भी नबी है अर्ज की या अल्लाह किसे नबी ने ए नहीं आख्या लाल फर्दी को बैन अहद मिन रसूले नफ्स नबूवत अंदर सारे नबी बराबर ने नबी होने जो सारे नबी बराबर ने किते नबी ने आख्या या अल्लाह इमान क्यों बना रहे पता लग गया जेड़े नबूवत च मुहम्मद
دے شریک نہیں او تے بولے ہی نہیں کو کلمہ پڑھ کے محمد شریک کیویں بن سکدا اے کنا دا حق بندا او تے بولے ہی نہیں کون اے دیوالی مصلی تے آ گئے کملی والے نے نماز پڑھائی نبی کریم نے جبرائیل نو پوچھیا جبرائیل آ کی کیتا اے عرض کیتی کملی والے میں نہیں کیتا میرے آقا نے فرمایا میرا بابا آدم صفی اللہ پیچھے میرا دادا ابراہیم صفی اللہ پیچھے پھوکا مار کے مردہ زندہ کرنے والا عیسیٰ پیچھے اللہ نہ گلاں کرنے والا موسیٰ پیچھے جبرائیل مینوں کے مصلے تے کھڑا کیتا اے عرض کیتی ماں دا عہد میں نہ پالیا مینوں اللہ نے فرمایا جڑا سونا لگدا اے کملی والے میں سدرت المنتہا تے ویکھیا میں زمین دی تت سرا چ ویکھیا میں کائنات مشارق تے مغارب ویکھے میں نبیاں دیاں صفاں وچ وی ویکھیا اے تیرے جیہا سونا مینوں لبائی کوئی نعرہ تکبیر نعرہ تیرے جیہا سونا مینوں نبی لبائی کوئی پتہ لگیا کہ جبرائیل دا وی ایمان ہے کہ نبی او اولا نبیاں وچوں آ نبی جڑا سب تو اولا ہے سبحان اللہ ہولا بولو تانوں کدھرے نظر نہ لگ جائے ہور چا بولو موتی علی سرکار لنگر پکا ہے بھائی لنگر پکا ہے ہے جی پھر کیوں نہیں بول دے کیونکہ میں نے پتہ نہ تُسے ہوں دے لنگر دے آسے تے تھوڑا جا سرا کرو کر کے کرو بندہ سبحان اللہ کہیں جو کہو جانا ہے ودی نو ستے خیرہ ہوں دیا نے ہاتھ جا کے بولو سبحان اللہ میں نو علامہ الطاف الرحمن صاحب نے نا باچہ فون کر کے بڑا علامہ دینا ہے تے انہا میں نو اکھنا ساڑے مدرسے آ کے بڑی سبحان اللہ کرائی سا جے تے او تو آڑے کرو بول لئی نہیں ان میرے باستے علامہ نہ بنایا جے تو اچھا جا بولو سبحان اللہ النبی اولا اے نبیاں وچوں وی اولا ہے تسی پوچھو گیا سی صاحب دلیل کی ہے تے اللہ فرما رہے ہیں النبی اولا بالمؤمنین تے نبیاں نالوں بڑا مومن کوئی نہیں اللہ فرما دے اے مومنہ وچوں اولا ہے نبی مومنہ اولا ہے نوجوانوں نبی سارے عزت والے نے نبی سارے شان والے نے ایک ہی میں اولا ہے ایک کیوں اولا ہے ایک لکھ چبی ہزار انبیاء کرام علیہ السلام کا مبشر اہل علم حضرات تشریف فرمانے کملی والے دا کلمہ پڑے مگر اسے ایک نبی دا بھی نکار کرے او مومن نہیں او مسلمان شریعت مصطفیٰ دا قانون تے اصول تے ضابط آئے کلمہ کسے نبی دا پڑے تھے ایک نبی دا بھی انکار کرے او مومن نہیں رہن دا پتہ لگیا کہ نبیاں دے سارے تے ایمان لے ہونا اے ایمان دی نشانی ہے نبیاں وچو ایک نبی دا انکار کرے بندہ مومن نہیں رہن دا تے نبیاں وچو کوئی نبی تیرے تے میرے نبی دا انکار کرے او نبی نہیں رہن دا کیونکہ نبیاں وچوں اولا ہے سارے نبی لوگاں دے نبی بن کے آئے میرا تیرا نبی نبیاں دے نبی بن کے آیا ہے حضرت علامہ امام کثیر رحمت اللہ علیہ نے لکھیا جدو حضرت آدم علیہ السلام زمین تے تشریف لے آئے اللہ دے نبی آدم صفی اللہ علیہ السلام نے زمین تے آ کے سجدے چ سر رکھیا ایک ہزار سال تک اللہ دے نبی آدم علیہ السلام نے کدے اپنا چہرہ اٹھا کے آسمان والے ویکھیا اولاد نے پوچھنا تے فرمانا شرمندگی ہوندی ہے کیویں رب ول ویکھے اللہ دے نبی آدم علیہ السلام تے زمین تے آئے تے آدم صفی اللہ علیہ السلام نے آ کے سجدے چ سر رکھیا دن بھی رو رہے تے رات بھی رو رہے آدم علیہ السلام روئی جا رہے اللہ دی بارگاہ جو دعا کی کر دینے پڑھا قرآن اور اچھا بولو سبحان اللہ آدم علیہ السلام عرض کر دینا ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین
اللہ دے نبی آدم علیہ السلام دی نے بھی رو رہے رات ہی رو رہے نوجوان اک دو ترے دیاڑیاں دی گل نہیں آدم علیہ السلام ساڈے 300 سال روندے رہے علماء فرماتے ہیں آدم دے اتھرواں دے نال جنگل وچ پانی دا نالا ٹر پیا جنگل دے پرندیاں نے آ کے آدم دے اتھرو پینے نالے کہنا بابا بڑا میٹھا پانی ہے آدم علیہ السلام نے چیخ مار کے رونا عرض کرنی اللہ ہن تے معافی دے دے ہن تے مینوں جانور مذاق کر دے نے اللہ نے فرمایا آدم جانور مذاق نہیں کر دے جڑا میرے خوف وچ روندا ہے میں اتھرو میٹھے بنا دینا اللہ دے نبی آدم علیہ السلام روندے رہے ایک دن قدرت دی دلیل بنی میں آدم نوں چپ کرا لواں اللہ نے فرمایا جبریل جا آدم دے کول جا کے اذان پڑھ جبریل نے حضرت آدم دے کول آ کے اذان پڑھی اذان وچ پڑھیا اشھد اللہ محمد رسول اللہ کملی والے دا نام آیا آدم علیہ السلام فرماندے نے مینوں یاد آیا ایتھے ہوئی نا ہے جڑا ارشاد لکھیا پڑھدا رہا واں آدم علیہ السلام نے اللہ دی بارگاہ وچ عرض کیتی اللہم انی اسالک بحق محمد عرض کیتی یا اللہ اس محمد دا واسطے معافی دے دے اللہ نے فرمایا آدم سر چک لے معافی مل گئی آو عرض کیتی یا اللہ ہن کیوں معافی پیا دینا ہے اللہ نے فرمایا آدم علیہ السلام وسیلہ میرے یار دا پایا ہی اجے دی اپنی معافی منگی آو جے قیامت تک دی اللہ دی معافی منگ دو سارے نو معاف کر دینا اللہ اکبر پتہ لگیا میرا نبی او نبی جیدہ وسیلہ اللہ دی بارگاہ وچ نبی بھی پاندے رہے نے کیونکہ ان نبی اولا ان نبیاں وچوں اولا ہے ہن میں کیڑا کلیہ ورتاں تے سبحان اللہ بولو گے میرا خیال ہے تساں شعر سننا تے میں تانوں پیر باہود دربار تے لے چلنا مولوی کھنگورا مارے تے تسی نال دے لوکوں نہیں مار کے کہندے ہو مولوی گئے ہی اسی آخنا سبحان اللہ بولو تو یقین کرو دل چ بول لیندے ہو بولو سبحان اللہ عارفان سلطان عمدۃ الکاملین قطب المکملین حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ فنا فی اللہ بقا فی ہو پیر باہو نے دا کیڑا سونا جا ترجمہ فرمایا عارفان سلطان نے فرمایا بے بسم اللہ اے آئے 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 اسم اللہ دا عالم اسارا حد بے حد اے درود نبی تے جیدا ایڈ پسارا میرا کام نہ ملیا نبی سہارا نال شفاعت سرور عالم چھٹسی عالم سارا اسی تھانے دار کو مکمتا نہیں چھوڑا سکتے شروع دی شفاعت صدق جوان جی نے رب کلو ساری مخلوق چھوڑا لینی ہے آدم ورگے نبی بھی تیرے میرے نبی دا وسیلہ اللہ دی بارگاہ وچ پارے کیونکہ اے نبیاں چوں آؤلا اے نبیاں وچوں اولا اے دے بعد یا جی بول کے کندیوں تو سارے نبی محترم ہے مگر سرور انبیاء تیری کیا بات
बात है, यूं तो सारे नबी मुहतरम हैं मगर सरवरे अंबिया जेड़ा कमली वाले दा सच्चा गुलाम उच्चा पड़े, यूं तो सारे नबी मुहतरम हैं मगर सरवरे अंबिया। तेरी क्या बात है रहमते दो जहां, इक तेरी रात है अभी बेखुदा। तेरी क्या बात है अभी बेखुदा, तेरी क्या बात है अभी बेखुदा, तेरी क्या बात है। नबी औलाद, इन नबियों चो ओ नबी है जेड़ा सब विचों औलाद है।